السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في حصة اليوم. فدرس اليوم إن شاء الله غيكون حول l'heure أو الساعة. l'heure. فلنبدأ على بركة الله. أول شيء ساعة يعني 60 دقيقة، ساعة واحدة هي une heure. une heure. une heure. وساعات يعني في الجمع des heures. des heures. بالنسبة لدقيقة، دقيقة واحدة هي une minute. une minute. ودقائق هما des minutes. des minutes. وبالنسبة لثانية هي une seconde. une seconde. وثواني des secondes. des secondes. فإذا بغينا نطرح السؤال كم الساعة؟ كم الساعة؟ بالفرنسية نقول quelle heure est-il؟ quelle heure est-il؟ quelle heure est-il؟ هذا السؤال ممكن نطرحه بأوجه مختلفة، فنقول أيضا quelle heure il est؟ quelle heure il est؟ وممكن نقوله il est quelle heure؟ il est quelle heure؟ فغتلاحظوا أنه سي لا ميم كيستيون أو نفس السؤال غير كنطرحوه بأشكال مختلفة. quelle heure est-il؟ quelle heure il est؟ il est quelle heure؟ ولكن الأكثر شيوع أو السؤال اللي كنطرحوه بزاف هو quelle heure est-il؟ quelle heure est-il؟ فبالنسبة هنا l'heure c'est un nom féminin، داكشي باش قلنا quelle بدو زال ماشي ال وحدة، دونك quelle heure لأنه heure اسم مؤنث. alors قلنا la question quelle heure est-il هي الأكثر استعمال. la réponse أو الجواب نتاع هاد الكيستيون كيكون هو دائما il est وكنقول كم ساعة. مثلا il est 1 heure، il est 2 heures، il est 5 heures، il est 7 heures، على حسب كم الساعة. d'accord. donc la réponse نتاع quelle heure est-il كتكون هي il est. نتمنى يكون واضح لكم. الآن ننتقلوا les heures. alors إلا شي شخص سألني كم الساعة وكانت الساعة تشير إلى الواحدة فأقول il est 1 heure. il est 1 heure. alors كيف كنعرفوا أنه في الساعة كاينين deux aiguilles اللي هما عقارب الساعة. la petite aiguille indique les heures et la grande aiguille indique les minutes. donc العقرب الصغير كيحدد لنا الساعات والعقرب الكبير كيحدد لنا الدقائق. alors إلا كانت الساعة تشير إلى الواحدة وسألني شي شخص كم الساعة فأقول il est 1 heure. il est 1 heure. إذا كانت الساعة تشير إلى الثانية فأقول il est 2 heures. il est 2 heures. alors هنا غتلاحظوا أنه فاش قلنا il est 1 heure كتبنا heure ما فيهاش اس لأنه غير heure وحدة يعني c'est singulier مفرد. donc heure une seule heure. d'accord. فاش قلنا il est 2 heures هنا كنضيفوا اس لأنه 2 heures يعني هنا pluriel 2 اثنان il est 2 heures. فبالنسبة هنا أيضا غتلاحظوا أنني قلت 2 heures هنا نطقت لا لتر زد مع أنها ما كايناش. pourquoi؟ باسكو عندي h باسكو عندي لا لتر x كتبعها h دونك كندير لا ليزون وكنقرا 2 heures 2 heures. d'accord. كنطق لا لتر زد مع أنها ما مكتوباش باسكو درنا لا ليزون. alors il est 2 heures. إلا كانت الساعة تشير إلى الثالثة فأقول il est 3 heures. il est 3 heures. هنا أيضا غتلاحظوا أننا ضفنا s نتاع البلوريال أو الجمع il est 3 heures. إلا كانت الساعة في الرابعة فأقول il est 4 heures. il est 4 heures. الخامسة il est 5 heures. il est 5 heures. السادسة il est 6 heures. il est 6 heures. هنا أيضا لا ليزون هنا أيضا قمنا بلا ليزون il est 6 heures. إلا كانت الساعة في السابعة فأقول il est 7 heures. il est 7 heures. إلا الساعة في الثامنة فأقول il est 8 heures. il est 8 heures. الساعة في التاسعة il est 9 heures. il est 9 heures. انتبهوا للنطق فقلت 9 heures
V. نطقت لا لتر V مع أنه ما مكتوباش لأنه عندي لا liaison entre F et H. Il est 9 heures. D'accord. إلى الساعة تشير إلى 10 فأقول il est 10 heures. 10 heures. دائما انتبهوا للنطق 10 heures. هنا أيضا قمنا بلا liaison entre X et H. قلنا il est 10 heures. إذا كانت الساعة في 11 فأقول il est 11 heures. il est 11 heures. alors بالنسبة إلى كانت الساعة كتشير 12 فإذا كان الظهيرة يعني إذا كان الصباح أو الظهيرة فأقول il est midi. il est midi يعني وقت الظهيرة. وإذا كان منتصف الليل يعني 12 منتصف الليل فأقول il est minuit. il est minuit. الظهيرة كنقول il est midi. 12 يعني في وقت الظهيرة كنقول il est midi. وفي 12 في منتصف الليل أقول il est minuit. minuit. alors إذا كان minuit يعني منتصف الليل فاش كتوصل الواحدة فأقول il est 1 heure. ثانية il est 2 heures 3 heures 4 heures 5 heures 6 heures 7 heures 8 heures 9 heures 10 heures 11 heures. دونك كنستعمل الساعة اللي شفنا دابا. إلا كانت الساعة في ميدي يعني إلا كان إلى ميدي أبخي ميدي يعني فاش كتوصل الواحدة ما كنقولش إلى 1 heure لأنه إلا قلت إلى 1 heure غتخلط لينا مع 1 heure نتاعت منتصف الليل. ألوغ شنو كنقولو il est 13 heures. il est 13 heures. فغتلاحظوا في الساعات الرقمية فاش كتكون الواحدة بعد الزوال ما كتكونش مكتوبة فيها واحد كتكون مكتوبة 13. دونك الواحدة بعد الزوال هي 13 heures. بمجرد ما كتفوت الظهيرة يعني ابخي ميدي كنوليو كنحسبوا في الساعات 13 14 15 اتسيتيرا. نتمنى يكون واضح لكم. الوغ قلنا بعد الزوال او بعد الظهيرة الا كانت الساعة تشير للواحدة فغنقولو il est 13 heures. الا الساعة تشير الى الثانية فغنقولو il est 14 heures. 14 il est 14 heures. الساعة تشير الى الثالثة فنقول الثالثة بعد الزوال نقول il est 15 heures. il est 15 heures. الرابعة il est 16 heures. il est 16 heures. الخامسة il est 17 heures. il est 17 heures. السادسة il est 18 heures. il est 18 heures. السابعة il est 19 heures. il est 19 heures. انتبهوا للنطق 19 heures. الثامنة il est 20 heures. الثامنة 20 heures. 20 heures. التاسعة il est 20 et 1 heure. il est 20 et 1 heure. العاشرة il est 22 heures. il est 22 heures. الحادي عشر il est 23 heures. il est 23 heures. وفاش كتوصل الساعة الثانية عشرة فهي minuit. نقولوا il est minuit. الآن ننتقلوا لي مينوت أو الدقائق يعني كيف نقرأ الساعة مع الدقائق. فكيف قلنا la petite aiguille indique les heures et la grande aiguille indique les minutes. دونك حنا الآن غتهمنا la grande aiguille. داكوغ la petite aiguille غتبقى في الثالثة أو في 3 heures. داكوغ دابا غنشوفوا غير الدقائق. ألوغ فاش كتكون la grande aiguille هنايا ألوغ هنا عندنا 0 هادو الدقائق. دونك 0 1 2 3 4 5. دونك هنا عندي 5 minutes. 5 دقائق. 6 7 8 9 10. هنا 10 minutes أو 10 دقائق. 11 12 13 14 15. هنا عندي 15 دقيقة أو 15 minutes. الآن غنشوفوا كيفاش كنقراوها. دونك هنا عندي الساعة سي الثالثة. دونك سي il est 3 heures 5. il est 3 heures 5. إلا عندي الساعة في الثالثة أو الرابعة أو الخامسة ولا غروند ايغوي العقرب الكبير ولا غروند ايغوي كاين في هذا المكان فكنقول il est 3 heures ولا 4 heures ولا 5 على حسب الساعة 5.
D'accord. Donc هادو اللي مكتوبين بالاحمر هما الدقائق. Il est 3h05. إلا كان la grande aiguille sur 2 كنقول il est 3h10. Il est 3h10. إلا كان la grande aiguille sur 3 فكنقول il est 3h15. Il est 3h15 أو كنقولو il est 3h15. Il est 3h15. إيكار كتعني والربع، يعني الثالثة والربع. داك الربع هو كار. ألوغ يا أما كنقولو il est 3h15 أو il est 3h15. داكوغ. وكنبقاو غاديين على نفس المنوال. لا غروند ايغوي سور 4 فكنقولو il est 3h20. إلا كان لا غروند ايغوي سور 5 فكنقولو il est 3h25. il est 3h25. إلا كان sur 6 فكنقولو il est 3h30. il est 3h30. أو كنقولو أيضا il est 3h30. il est 3h30. et demi هي والنصف. كنقولو il est 3h أو 4h 5h على حسب. et demi والنصف، الثالثة والنصف. نتمنى يكون واضح لكم. الآن إلا كان لا غروند ايغوي سور 7 فكنقولو il est 3h35. il est 3h35. أو كنقولو أيضا il est 4h moins 25. il est 4h moins 25. alors إلا قلنا il est 3h35 راه باينة، يعني الثالثة و35 دقيقة. بقات ليا 25 minutes، يعني 25 دقيقة وتوصل الرابعة. alors شنو كنقولو il est 4h، يعني الرابعة moins 25 إلا 25 دقيقة. دونك باقي 25 دقيقة باش توصل الرابعة. داكوغ. الآن إلا كان لا غروند ايغوي سور 8 فكنقولو il est 3h40. il est 3h40 يعني ثالثة و40 دقيقة. 3h40. أو كنقولو أيضا il est 4h moins 20. il est 4h moins 20 يعني الرابعة إلا 20 دقيقة، يعني باقي لي 20 دقيقة ونوصل للرابعة، يعني 4h moins 20 moins 20 minutes. الآن إلا عندي la grande aiguille sur 9 فكنقولو il est 3h45. il est 3h45 يعني الثالثة و45 دقيقة. وكنقولو أيضا il est 4h moins le quart. il est 4h moins le quart يعني الرابعة إلا ربع. إلا ربع. فقلنا الربع يعني ربع ساعة كيتسمى quart. un quart d'heure. ربع ساعة هو un quart d'heure. alors إلا عندي la grande aiguille في 9 فغنقولو 4h يعني الرابعة moins quart إلا ربع، يعني باقي ربع ساعة وغنوصلو للرابعة. donc il est 3h45 أو il est 4h moins le quart. الآن إلا كان la grande aiguille sur 10 فكنقولو il est 3h50. il est 3h50 يعني 53 دقيقة أو il est 4h moins 10. il est 4h moins 10 يعني الرابعة إلا 10 دقائق، يعني باقي 10 دقائق وتوصل الرابعة. داكوغ. il est 4h moins 10. الآن إلا كان la grande aiguille sur 11 فكنقولو il est 3h55. il est 3h55 يعني الساعة الثالثة و55 دقيقة. أو كنقولو il est 4h moins 5. il est 4h moins 5 يعني الرابعة إلا 5 دقائق، يعني باقي ليا 5 دقائق وتوصل الرابعة. وفاش كتوصل الرابعة فكنقولو il est 4h pile. il est 4h pile. نتمنى يكون واضح لكم بالنسبة للدقائق. الآن غنشوفوا بعض المصطلحات اللي كتعلق بالساعة. فمثلا ساعة حائطية يعني الساعة اللي كتكون في الحائط une horloge murale. une horloge murale. une horloge ساعة مورال حائطية. الساعة اليدوية الساعة اللي كتكون في اليد تسمى une montre. une montre.
منبه un réveil un réveil. وعقارب الساعة هما les aiguilles. فقلنا عندنا la grande aiguille يعني العقرب الكبير اللي كنحددو به الدقائق، و la petite aiguille qui indique les heures، والعقرب الصغير اللي كنحددو به الساعات. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى درس اليوم تكونوا استفدوا منه وتكونوا تعلمتوا تقراو الساعة وتعرفوا تطرحوا السؤال كم الساعة باللغة الفرنسية وتعرفوا تجاوبوا عليه. بالنسبة اللي باقي ما فهمش مزيان غير يعاود الدرس مرة أخرى إن شاء الله غادي يفهم. نتمنى يكون كلشي واضح لكم. إلا استفدتوا من الدرس ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة، ونتلاقاو في الدرس المقبل إن شاء الله.